تبابر لوا مالنا ولا سين اي امام يدا يا دعاء دغارسا ايا مانتا لو سو غبغبيا هوتيل كاتانا غادن تبابركا ايا وحا سو قبن قابيه حفيسكا غولها امام يدا يا دعاء دا اي سي اي بي كي لانتيدا غارسا وحانا تبابركا بخينايي علماء خبراء او عالم كدافيس ككليمت كدي مركي لا سو خري تبابركنا وحا غوبتا كهدلي قار كميدا علماء كقيب غلياشا خبرتي توبرك بحنيه هي مسؤولين تحفيز كسي اي بي كي اعلان تذا قارسا سومالي دو حيير هذان هل لبا حركي سما قلدت شو قيل لي مين انا هين عشو يدو لبا حرك تعانا لقام مالك روي عبسان ايسا ماشي وحفر دي وعلم ذا يدي وي الذي يدي هو قمياش يدي لكن سدح عريب عنده ربا النقصو سدح قربنا لقام ديجين سدح هذا قرب قرب ككوبات وحاويه وعلمادي سوحا درتي اي كفا ايدي ستي وحي ماشان لكيني هورتو واد مهسنتي ان الوقتيين صوهرتان او اد نيدواناق يا خير لإماتان ايدينكو دونيسان اناد فا ايدي ستان الهي نوحان ايدينكا قبر يايا وحي اللا ايدين شيغي انو نغضو وح انا انفعو او مارك تاي ان دغن جلينو او مارك تاي نولوشينا وح كبدلو انتاس بان لايه هاي قيبتا اللاباد وقيبتي culimada he waxna baraysay runtii una oday ka yahay sheekheena doktor abdul aziz umar ibrahim allah hifdiyo ragii kale ee la socday oo sheekh maxamuud uu ugu daaweyn yahay aad mooda laga yaabo inuu abshir ka daaweyn yahay waa laga yaaba iyo sheekh abdullah laakiin waan kale garan waayaa u weyn saasan u dhowro waxaan isiri nimankan maba duqoban meel aan lagu duqoob meel laga duqoobin bay ka yimaadaan maxay yeelay sheekh mustafa oo tan iyo maalinkan yaraa arday ahaan saan u muhaadaray soo arki jiray wali intii iskaleeg sheekh maxamuud umar dirir ba sidii una marka allah xifdiyo khair badan allah si gaar soo lagu duqoobay si joogina durba ka carara waan idin duceynay runtii waan idin soo gaari lahayn laakiin haddii aad maanta noo timaadeen waxaan aragnaa nicmi ilaahay noo keen inaa tihiin waxaad nagu shubteen insha allah taala aragtideen iyo maqalkeen inta allah kuma ekeeyo wa salaatu was salaam ala nabiyina muhammad wa ala alihi wa sahbihi wa sallam ma ba'du wax badan oo sii dhahay aniga ma sii jiro waxaan dhay lahaaba walaalaha igu reeyana dhahayn marka culimada way salaamay yihiin dukaatirada iyo wadayaasha noo imaadeen khair ilaha siiyo wadaadadii muxuu ahaa iyo maamulkii noo soo qaban qaabiyay ayakana waa mahadsan yihiin jazakallahu khayran culimadii loo yeeray imada u badan iyo maamulayaasha loo yeeray oo ayagana muxuu ahaa arrinta aad uga qayb qaato imaaday kana faa'iideystay ayagana waa mahadsantii way mahadsan yihiin oo aan markaa qaybtaas aan kamid ahay haday sheekha sheego way wuxuu yiri waxan oo macna iyo muxuu ay faa'iide kamaan in heli wali hatta laan ma mooday inba intaas oo faa'iide inaan mudayro gaaban ina intaas oo faa'iide aan ku helayno wax oo muxuu ahaa ila qariibsan karana ma aha alxamdulillaah faa'iide badan hadda helnay aadan oga faa'iideysanay culimadana ugu duceyneyna waxaanan weydin lahaa oo macna waxaan ka dalbi lahaa in loola sii wado majliska waa muxuu ahaa waa mahadsan yahay aad iyo aad u mahadsan yahay shaqadaana saan noogu sii wada annagana garabkiina nahay miciin ayaan nahay dadka ka faa'iideysanayna waa annaga waana ku mahadsantiin jazakumullahu khayran shaqada aad u qabateen muxuu ahaa mujtamaca walaalahana muxuu ahaa na soo ziyaarteen dowladda ayada qiimaha badan loo soo jeediyey waxaa leenahay khayr lahaa in siiyo وجزاكم الله خيرا حنا نجوغا المدرب محمود محمد ابو عبيده يا هذا القوه رسينينا تفضل استاذ بسم الله ولا ليال وكلي صلاه كي با دو كلمتي دا وحان كسو كوبيا عمرينا وا كوبين ان يربا نول نورشنا ددكو waa laba midoon shakhsi caadi ah oo noloshiisa kaliya u nool inuu masaarifta ciyaalkiisa iyo reerkiisa dhicisto inta xayawaanku uu kaadigi uu kaadigeeyo ubadkiisa qoodiyo inaga hankeenu hansar hanoodo hamul umaan xambaarno nimba taagiisu intuu dhiga oo qaban karana ha qabto وإذا كانت النفوس كبارا تعبت في مرادها الأجسام دقفكو هدي مسؤولية دو قادنا دال إيو عليس بضنبو لكل مدونا وحكو سأرورنا يا
لابد أن نترك أثرا قبل الرحيل. السلام عليكم ورحمة الله وبركاته. شكرا سيدي. تفضل. بسم الله الرحمن الرحيم. إلهي يوم هذا سبحانه وتعالى هذا الكي مدربين توحاكوها اللي أستاذ محمود يعني واحد ربعين عن كسو كوابا كلمتين ميدا هوري ومهن نغوي ربعين عن أمهاد النقنو يعني أتيم كمدربين تا اللي يرادا يدين يميت مجلس الأئمة ورنتي شقوين قبطي عليس بدا نيسا ساري جزاهم الله خيرا. دكتور عبد العزيز او نغاميدا انكو الحكمه انو هي اوديغايغي اه ري غارسنا اهو حقنا اوديكا اه وهوشا حوغيدي عليسكيدو كو دحاينا وا مهد علينا جزا الله خيرا. علومادي او اقبشينا انو سوهر استاغننا اينا جزاكم الله خيرا. رنتي وحانو دي كفايدني با كبدان انتي انو دي لا جوغني برشدينا iyo la kulankiinu sharafayno taa intaas waa qodobka aas mahad celinka. قضبك اللبات مقع الحكمة وتعاون مع أكاديمية الحكمة ومؤسسو أنا قلت لقلني إني لشق يسو ويعاون النقطو ويقرب استاد مؤسساتك وحن نقول حرن وقيب كأه كوادير مدربين وآدو فربضا دكاترة لي تيم لن يراه ونخباء ورقاء أسألار كيسان لي او آد وفر بدن على مستوى الصومال تقريبا تد آد وفر بدن مدربين وي حان دياريني وهادا قبل قبل مرة يقرشياش توبر او آشوتي كورس ونوعا وكلا يكوى دير دير يكوى ميلا معلمين تلقوص وصارة على بدبا برامج كاس إن شاء الله تعالى وصول نقنطونا قاري سوان كوصول نقنطونا مر يلابو يصدح يأفر با ري قاري سان نقنطونا هنوصي دياري قريها ندقل هينيو وي كلامك ترى. بارك الله فيكم وجزاكم الله خيرا. السلام عليكم. دكتور عبد العزيز تفضل. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان الى يوم الدين، ما بعد. إخوة الإسلام والإيمان جزاكم الله خيرا وبارك الله فيكم. وربضاً أنيقا إن شاء الله تعالى كدري مايو وحل ديه لهاي هربا لويري كليوحان ونراعينا يا مهدنق علمدا أئمدا أخيار تريقارس وإن بضاً وجيال شو ذي يقول عصب تتكا أنك مقعابي كرباءات بيقوبينيهين مركا أمالين وا هربا نبضاً نيه وا دات قدالك إمادة با انت بضاً لو بدي هاي شعالي او هدي تاريخ دي سايدارت هاي دهوري عن اصحاب سوء هين الاخ شاي عبد الرحمن وساقنا امام كيني هاي الى مدى ددير شيخ شفاعيو اصحابا كقرقران اي واجران لكن انت انقران اي نباءات وبضان انت كالو سيدي منو اي مضان وان اوغا هيني كسي بدانيهين تقريبا الى سدح بقول ملاهس سدح وركي وسو قاري قارسين اي قارتين مساجد دي دي اي مضى دا كورقباه بركا جزاكم الله خيرا فرينتي الرسالة دي aan wadnay in ay idin soo gaartay waa ku faraxsanahay idinkana insha Allah ta'ala inaad sii gudbin doontaan risaaladaas insha Allah ta'ala waa ku qanacsanahay aadna waan ugu faraxsanahay waxaan sidoo kale u mahadcelinayaa asxaabteyda majlis ulama wa du'aad oo kowaadirteeni iyo dakaatiradeeni iyo mashayikhdeeni ay hoggaanka u hayaan ayagana doorka ay nasiyeen iyo soo dhaweynta iyo in ay fursadan iyo risaaladan أي حقي جيان قابكين أو طلق اللينا يكرد عدو أي أغنى واكمها سيهين إن شاء الله تعالى سيدا ألاق أبشر أوشي أغينا أرنت ولي فريق ما قدنا وحبادن بعد من إن شاء الله تعالى قارسنا ومنبعي أرنت أسكوها بوناي ولي ومجالات وكل الدوين يهينو تخصصات كان نغن وكل الدوين هاي تدك حقا سعودي جامعات كاسو برتينا طريقة ذو ذا انت بدن واسكا طريقة علمية واسكا علم نظرية قولوين كان دنبو سودان وهذا انت بدن مدربين تن وبدن حقا تربويقا ايو نظامك اداريقا ايو جوانب تاسي ايقنا وبطين لابدا دين عبوان هاينا دورادو حجريان قوقباني قلبيتك كينيا اي مضان هدا كورا قوقباني
دور المسجد ودور المدرسة المواسم الخيرية سيد رمضان كحج كأيوة مساجد سيد الله أجاسمه أيضا الدورات كلو خاصة أيضا الديار سن إن شاء الله تعالى وحن رجينا رمضانني مر لقفة إذا سن دونه مركز جزاكم الله خيرا وحن ملينا يا أنت دورات كي هدا أن قاضني حصص كي بحي لما وإذين سو قارن بي دي أفكي وحيدين لمن مركز إن شاء الله تعالى شهادة مشاركة وإن شاء الله تعالى قف والبنا تليفون كي سوو سو دعي دونتا مركز جزاكم الله خيرا أني قال أنت سنك سو كوبيا أد بدو ما حسنتهين بارك الله فيكم ما شاء الله شكرا دكتور هذا مجلس العائمة والدعاة وحاشقنا سوق أبتي وسوق الأنقابي مجلس العائمة والدعاة لما أنتوا هذا شقنا ما يسمو ذكرين وحنا قلق يبقى لي شيخ حسن إسحاق عبد الله ونائب الرئيس هذا هو مقيم هيا فيلك وحنا نلجوا دكتور علي طبنا وسكرتير الجمعية ومحوها مجلسك وحاكلوا نلجوا شيخ حسين عبد الله واسكد بريدها بود محوها مجلسك وحنا نلجوا شيخ مختار رونتو ومحوها مسؤول الدعوة وحاكلوا نلجوا وفصوق يبقلي دكتور يوسف عريس قائم مسؤول العلاقات العامة وحكلوا نلجوغا شيخ أحمد عبد الوهاب وعضوية وحمامتا نغمق عن أستاذ محمد عدو جامع وناطق الرسمي للمجلس تعسيان كشانيك عسنا أدبو نولش قيم حوها أمود غينو مركا وحاكور يجينا هذا شيخ بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على رسول الله صلوات الله والسلام عليه أما بعد رنتي رق ضب عن طابنا يا وقتين وأدبنا عربنا يا أدو حن ما هذا وعلنا علماء نجسوا زيارتين نيروبي قارقودو ملفك كي مادن مدربين تا دورك وين أي عيارين يا دكتور عبد العزيز رنتي أدبان أوقف إذا السنة دورة وعن ما هدو علنا يا علماء يا أئمة المساجد في مدينة جارسة ووقت قدو صهورين ودورك بري لب بري ما أنت يا شلايبا رنتي وقت بدن كبحيين إن أي دورة أي كقاب غاتان أدب يوم حسين أي جنة سيدي وكلا وحن يلوين الميديا جا ورنتي شغلة أيجنا معرفة وحي صور إيوه في دبي تانية كغيب قاتن رجي آد أو استأجر مجلس الأئمة برنامج أوجوك سدين أو رنتي شغلة نحبين دار أتجنا أيجنا آد بمحسينين وحرب أن الله الله أئمة أئمة المساجد والدعاة والخطبة حلوين بني سارن تتك آد بيني وحسب تماين dadka bulshada imaamka aqtooda qiimo weyn ayuu ka jooga ninka imaamka waa in la xisaabtamaayo waxa ummada aaminsan tahay inuu ilaahay ka turjumaayo ninka asaga ayadaad ku hadlayso iyo xadiisad ku hadlayso anta naatiqun bismillah qof waxa tahay diinta islaamka i'laamul muwaqqi'in kitab liira ayuu qoray ibn qayyim an rabbil alamin samaan نميه أرنتا مسؤولية عن هاينو ومسؤولية عن علوس تا مركو حكينا سا مركاد إمام نقطو ومساعد كعاد هاسو أما مدرسة عاد آخرنا سو وحلو دونيا دور وين إنا قدوت دور كاس إنا عاد وحلو دوني عاد أساسي لستو ووحبرشاد عاد أساسي ودو لكن عاد داد لحدو عنيقا شيخ بان هاي مساعد كان جوجا وحاسي كردنين وحاسي برنين مشت تجنا نسا السفينة تتجري دون تويس عطا هادات كهرتو كو مصون قنسو مركا هاي ماذا حل روا مركا قراك الصحف السن ومدارس تعد قشان ثانوي جي عد كصوب حدين أو ما عرفت مساجد دي حلقات كتكو برتين وحل روا علم عن لسي وضو والله تدويريو
oo la sii kordhiyo oo baabkii aad horaan baratay in la sii wado ayaa la doonayaa. Marka aniga waxaan idardaar maxay mas'uuliyad culus baad aan hayna hadaan culimadii aaymada hadaan nahay waajib weyn baan saaran dadka kan ugu daciifsan marku qor fadhi masaajidka يعرف أخطائك حديثك هذا قلده وقرنا عادة مشهدك قلده وقرني وكفهمه لكن أسوي على إنه يهي قوة دتك وضعي حتى أرضه واسداس أضعف الطالب في الفصل يعرف أخطائك وأنا كو حسبت أنت مركا دتك وحال غيابا عاد هرفر لذو ومسايد مركا تكهلسو عاد ما أردت اللي هلسو داد هذا كعلم بدن با مسايد كسو تكني مركا وينو كبرا ركته ومركب على لبنان مركز تاني أسدسته ومركز تاع علمي قاعد أذكر رسائل لبنان هاي واجب وين بنا سارا دت كسفي عن هلو توجيهيو مقال هذا وح كسر عدو أمني جا حد وألوك تي خلق البوجلاي مقال هذا إنده هالغو هايا إلى برلمان كي لقي معرفة لغة هلا معرفة أمني جا مقال هذا وعربا إن ماذا إن مركز تاع هلان وأمني جا لغة هلا ومقال هذا سبيدر كوي ماذا لغة هلا أو دت كوح برشة لو جبوريو نسبة واحد براتو مقالة جارس وحاويا وعدد آد ويرواي دين ده كبرتان مركي لوقا يما يسكولو ده أدان وشام عدا الدولة ده صوفي رسان ما دي دين إلا برتو لكن دين ته أساسي سكولو ده قارمكا تكتو وحفر ده لابا كونو عردي سدح كونو عردي هل سكول بالغا إنو مدارس ونو كبتو مركا بارك الله فيكم آد بد أماسنتين وحان سودوين يا معارته شيخ حسين بان ما أردت أنا كوحي قهالدي فضل دكتور هايس أما بعد وحان مهدي إلهي كسوكو وحان آدي آد أغم هذين اينا محوة هاي ولا لها نلجوغان مفتدى النوء معلمين تا تبابرياش وميل دير نوغي مادين oo ma aragtay uu hoggaaminay Dr. Abdul Aziz tabariyashaas oo Allah Mahmud Mohamed Ahmed Abdullah Ahmed Adam Abshir Ali Abdi Ilaahay barakeeyo Ilaahay xafdiyo dhamaantood aad iyo aad bay ugu mahadsan yihiin meel fog bay noogay maadeen labada maalin tababar aad iyo aad u qiimo badan bay bixiyeen anagoo runtii markaan ii sheegno xuquuqdoodana aanan ma aragtay walaalahaas aanan ma aragtay seenin yaan xuquuqda ay nagu lahaayeen iyo soo dhaweynta ay nagu lahaayeen iyo kaalinta ay nagu lahaayeen ma aanan u oofinin marka aad iyo aad ay u mahadsan yihiin ilaahayna fi miisaan xasanaatihim ha ugu buuxiyo waxa kale oo mahad mudan muxuu ahaay culimadaanadi iyo ducadaanadi iyo aaymadi ee ka soo qayb galeen dowladan ayadoo labada maalmood ay fasax lahaayeen oo daraasada ay fasax ka lahaayeen hoolo badan oo kala duwan ay ku qabanayeen u soo hureen iyadana inay cilmi kororsigan aad iyo aad bay ugu mahadsan yihiin waxaan kale oo ku mahadinaynaa walaalaha anaga nagala joogan ayagana miidiyaha uu hoggaaminayo maxamed shire وهكذا لو أن ما هذا علينا يا مجلس أئمة والدعاة ورنتي كلام وين كله هو هاي ودنك كينيا قيب وين كله أو كم ذي هاي دل ذها دتك مسلمين تكينيا هو أي هو صار صدان يو كم ذي هاي وحنا لب اللابي قولها أن أئمة ذو 1963 مركي حرية دي أي قادة هاي ودنك كينيا حرية دي وقت جالس لب اللابي dadka bilaabeen dad muslimiina yahayeen ilaa maan kulli ajirka u socda danta ay lahayeen waa un danahan oo kale maartay inuu xafiiskan iyo maktabkan uu u qidmeeyo dad muslimiinta uu u qidmeeyo walaalayaal arintan koorsadan oo tababarka ah oo aan meeshan maaragtay labada maalmood aan ku qaadanay oo la jeedadeedu muxuu weeye maaragtay aaymadan culimadan loo keenay sidii adoon iyo aakharan lagu guuleysan lahayd ninkii aakhara ku guuleysto unba adduunyadana ku guuleystay ninkii maaragtay adduunya soo maro heerku goori heerku dooni ha gaaro ama mansabe ama cilmi kale ama dhaqaale
هدو سن آخر كو قولسن أدون كانو كو فشل ممو سن كو قولسن صوبتو حيكا قارسا إلهايو محاد يأبوت مركا كواد مركا أولا جيددو محاوي مكتب كان عد أركيسان ومدن أنو خدميو أنو ماركتي الدين تو خدميو بلشدن أنو خدميو ولا ليال دوردن هذا قصص كان كو قادن وحاكم إذا فن الخطابة والإلقاء قابكا قطبضها لو جيديو أما الله دياريو أو ماركتي وحبضن أي مدو اللغة فايدي ماركتي قطبضو قابك الله دياريو يو قابك ماركتي لو قطبي يو قابك اللو قطو ماركتي ومدو اللو قارسيو هندسة العلاقات يا كميدة ماركتي إن ضدك حريرها ماركتي سيدي اللو وناجين لهاي أو لقصوا بالله إلي حرير كيسا يو انت النوشة هاي وحا حرير إن اللي يلطو كولمهدن وماركتي بلشوين كان نوعية كالدو دوان ماركتي محوة هاي حكم إذا ماركتي مهارات التخطيط الفعال ماركتي أقونتا قابك ماركتي وحلو قرشيو ماركتي وحترك له يعني ماركتي كفا إذا استان أي مضو وحكم إذا هاي ماركتي إذا نمارك فنو الأقناع ومدى وحا تنبارسنت هاي سيداد وقرار دعين لهت مارك أي مضو الدعات ولا ليهال واد مغلسين مهام كات جوكتان وحاد جوكتان استيت هاوس اسلام كات جوكتان معلم مساجدو وقت النبي عليه الصلاة والسلام وحي مثلاين بارلمانكا استيت هاوس هي مثلاين تذكر جوغو وايدنك شعوبة اسلامكا ومشا كسو توكدان مركا وحالا ربا اي مضو اناي قرتان واجب كود يدور كودا وحبضان الهي كل حسابات ونقو ايدن دونا ان مركا لغو قولستو تاسنا كو قولستنو تانا ان كو قولستنو مجلس وليمة والدعاة ومهاسنية هاي أرنتن أي مضو وحاوي تصالحان هذا تن تصالحين نقهت ولا لها نقن ويجوغان أدونك هل قارضو النقدي حتى وحانا أن أي مضو ومانتو وحبا تكليف يسان بحينن صوفتا برتانا لا أركان هذو حكادن بقون ديار قروبينا مجلس وليمة ونويسو شاك دونا ولا لها نقو يو قوة كلف ربضان ويجوغان حرير كان نقد دوم بو أحان دايم بو نقندان هذو حكادن بي ديار هذا جزاكم الله خيرا سيدي امدا ان اوخذ مين لهن دينته اوخذ مين لهن دلك اوخذ مين لهن ماركتي دباتا الدنيا دباتا اخره ان ماركتي سبب او نكون لهن ان ان كقر قادنا والسلام عليكم ورحمه الله وبركاته عفوا حواوي ان كسو دبدعي هذا لدن واي دافين وحا نوغو فيلان انتي هوره ايه لا شيغاي وحانو مالينيا اكاديميه الحكمه واحوانا اكسن بينوك انتي مشايخ ذا نجزاهم الله خيرا وانا من اللي يرى يرى يراها فرعون تأذو دي اسمه له شقادة اي هايان قاركود بحالي شيغي لاشان ايطوان وضان انا يصوم مرين كشقيين مركا واتكا قرانا يسانين ليدا هدو من قارس انتو كل شي ولي جوغ ننشان ايطوان وضان كسو شقيي وكل دوتوان وحاو قرانا يساوان مالين يا فرق يقول لحايا فصيروا في الارض ولاهي marka dhulka markii la socdo wax badan oo kala duwan baad arkaysa marka in laga faa'iideysto oo xikmada laga faa'iideysto lagama maarmaan waxaan marka u baahanahay in aan isku tashano Soomaalidu maxay ku mahmahdaa far kaliya fal ma dhaqdo arabtuna maxay dhahan al yad al wahida la tusaffiq hal gacan kaliya ma saabays marka waxa qofka laga rabo waxa weeyaan ko horta in uu aamino taaqada ku jirta in uu tafjiiriyo umada uga faa'iideeyo hadal laga bato waxaadii oo la fadhido ama aad isleedahay waxa ma tiri karto waxa ma tihid marka waxa ila tahay horta bal aan dadaalo inta aan kulli hoggaamiyeyaal ba tihiino rag waxaan u maraynaya meesha loo diro nin walba ku filan yahay ayaa beesha fadhiya marka culimadana aan u ducayno mid kale diyaar ma u nahay de wax in la sii wado mise waa wali ديار هدي لو يهي دي تضحية لو بهي تضحية وامهي وإن نفت الله رسومه وشيب كان أتكهدش وقعنت أتكهدش وحيس كسو عن مجرى أدوك أنا يهد تسالة ندين سو قادمي سومين نقراني لكن محاربنا هدي كدي إن عسل الشقي إنه هرس عنه مركا هدين يهدنا عندو دقن نقلاتان مركا عن وحيد انصوص عرنا أتكا قيب قادتان وديار هاتان تانا إيادنا محاربنا إن لغو تلقلو مرة ومرك هذا الكينا سي ديريه وانا الجمعة ضدكنا ووضع ايمو مركا علماذا وحان لانا هاي الله بركي
إلهي أو بركة يعقون توضا يعرورة هوضا يوالد كوضا يعمر قوضا يوقت قوضا الله أو بركة إنك أنا كوة قاطع الله أو كوة أنفعي هاي نقدقو بغالدنا تيكا فائدي ستي أو مستقبلك كوة انتفاع دي الله هكدقو يغانا وحان لانا هاي سيدان سيكا في عمبان دين سعيلين دونا مرار كالي مركز سعود وهذا وجزاكم الله خيرا.